اسد بن گئے۔ سوال ہے دعائے برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینم حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد۔ دعا ہے تساں تمام مومنین دا ٹورایا، پردے چ مومنات ماواں بہناں بیٹیاں مرشدادیاں دا ٹورایا، بانیان دی پرخلوص محنت صفے ماتم وچھائی، اساں ذاکرین دی پڑھائی مرشدادی قبول و منظور فرما۔ ذکر پاک دا صدقہ جو مومنین و مومنات بیمار مولا شفا کلی عطا فرما، میرے مالک جو بے اولاد اولاد نرینا تا فرما، میرے مالک جنہاں نو اولاداں دتیاں ہویاں نیک بنا، آزادار بنا، نمازی بنا، ماتمی بنا، میرے مالک نازک دور چ ہر مومن دی عزت نو محفوظ فرما، مالک یمن فلسطین دے مسلماناں تے رحم فرما، مالک پارا چنار دے جتنے شہداں درجات بلند فرما، انہاں دے قاتلاں نوں نشت و نابود فرما، میرے مالک امام زمانہ دے ظہور اس تاجیل فرما، اساں گناہگاراں نوں مولا دی زیارت تو مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے خندہ پیشانی نال صلوات پڑھو۔ وسدے رہن یا علی کہن والے، او جائیں وسن، او گھر وسن جتھے پنجا بارہ چودہ دا ذکر ہوتا ہے۔ سحر قریب ہے، اندھیروں کو دور ہونا ہے، سحر قریب ہے، اندھیروں کو دور ہونا ہے، ذلیل دشمن دین کو ضرور ہونا ہے، بتا رہی ہیں یہ تبدیلیاں زمانے کی، کسی ولی کا یقیناً ظہور ہونا ہے۔ اچھا بندہ اے سوچ سکتا ہے کہ اساں معصوم نو سلام کریے تے اگوں جواب نہ ملے، ایسا ہو سکتا ہے؟ جواب آندا ہے، ساڈے چ سکت نہیں سنن دی، وگرنا اینا ہی تا دسیا ہے، جے دسن والے جواب نہ دیں تے گل تے مک نہیں گئی۔ اسے زمانے چ چار مصرے میر تکلم صاحب دے، دل و نظر پہ تیرا احترام واجب ہے، دل و نظر پہ تیرا احترام واجب ہے،
میں مستحب نہیں کہتا یہ کام واجب ہے، میں مستحب نہیں کہتا یہ کام واجب ہے، سلام اس لیے کرتا ہوں آپ کو مولا، میں جانتا ہوں جواب سلام واجب ہے، میں جانتا ہوں جواب سلام واجب ہے، اور صحیح یہی ہے، غلط کو صدا غلط لکھو، صحیح یہی ہے، غلط کو صدا غلط لکھو، قلم اٹھاؤ اور صاف کر کے قط لکھو۔ تھوڑے واسطے صحیح یہی ہے، غلط کو صدا غلط لکھو، قلم اٹھاؤ اور صاف کر کے قط لکھو۔ قط اے ہن تو بڑے مہنگے مہنگے پین آ گئے، ساڈے لاہور لبرٹی مارکیٹ ہے، میں ممبر تے کھلوتا با وضو کھلوتا علم سرکار دا سامنے 14 دی کچہری اچ، کوڑے تے خدا دی لعنت ہے، میں پین دی قیمت پوچھی آئی لبرٹی مارکیٹ لاہور، اوتھے کوئی سٹور ہے تے اوتھوں میں پین دی قیمت پوچھی آئی 5 لاکھ روپے۔ اس تو اتنے بھی ہیں 6 لاکھ دا 7 لاکھ دا 10 لاکھ تک اتنے قیمت پین، میں کہا جی اے 7 لاکھ دا ہے، اے 6 لاکھ دا ہے، اے 10 لاکھ دا ہے، انہاں دی کو خاصیت دسو، یہ آپے لکھتے ہیں؟ اب جس بندے نے جو 5 لاکھ روپیہ دینا ہے وہ ان کی کوئی خاصیت تو دسو بھی یہ جو کہیے لکھ دیتا ہے؟ نہیں جی بس یہ برانڈ گوچی ارمانی شیفر پارکو، اے جی فرانس کا بنیا ہوا، اے اٹلی کا بنیا ہوا گوچی، اے ارمانی، اے جی فلانے ملک کا بن، یہ برانڈ نے جی۔ اس واسطے ماشاءاللہ میرے سامنے میرے احباب دوست سادات الزام میرے بزرگ بھائی سادیاں سکولوں کے بھی پڑھے ہوئے بیٹھے ہوئے ہیں، اسی آپ ضلع رحمیار خان تحصیل لیاقت پور میرا آبائی شہر ہے، اتوں پر سندھ شروع ہو جاتا ہے، تو میں دوسری جماعت 1983 یا 84 کی گل کر رہے ہیں، دوسری جماعت وہ ساڈے استاد جی کانے کا قلم بنا کے دیندے ہیں، کانے دا وہ ان کڑ کے وہ درمیان چوں کٹ کے چھوٹا جہا وچ ٹک دیں دے ہیں خوش خطی واسطے، ان اردو وچ کت آتے ہیں، سمجھ آ گئی؟ وہ جڑا چھوٹا جہا وچ ٹک دیں دے ہیں خوش خطی واسطے ان اردو وچ کت آتے ہیں، لو ہن سواد لو کت دا۔ صحیح یہی ہے، غلط کو صدا غلط لکھو، قلم اٹھاؤ اور صاف کر کے قط لکھو، ہمارے عرضیاں لکھنے کے کیوں مخالف ہو، تمہارا ہے کو زندہ تو اس کو خط لکھو۔ اچھا جب قلم نے لکھا نام محمد پوری کائنات نے سر کو جھکا لیا، نہ رہا اے نبی جی سلامت رہو، امام حسین بادشاہ تہاڈیاں نوکریاں قبول ہو جی۔ بانیان دا بھی حکم ہے، باش نے میں نظم پڑھی آئی، انہیں بھی وہی سبجیکٹ جڑا اتھے رکھے تو اتھے بھی سانو سناؤ، اس واسطے میں تو شروع کر رہے ہیں۔ اچھا اعوذ باللہ من الشیطان الرجیم،
بسم اللہ الرحمن نجوى مالك الملك ودبره تدبيرا وصلوا السلام سلام علی اشرف الانبیاء الرسول المسدد والمصطفی الامجد والمحمود الامد سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا ابل قاسم محمد الذي كان دائعا الى الله باذنه وسراج منيرا اما بعد فقد قال الله تعالى في محكم كتاب المجيد بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله وكونوا مع الصادقين رب دو لینا پڑھ کے بھی خطبہ گزارا ہو سکتا ہے. حکم کیتا ہے میں پورا خطبہ پڑھ کے خطبے دے بعد ربائی بھی جناب نو سنا. رب کونین کے رازوں کو علی کہتے ہیں, دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں. تم تو کہتے ہو کہ علی جز میں عبادت نہیں, ہم رسول تقریباً سفر دے آغاز اچھی نظم شروع کیتی ہے تو بانیان دا بھی حکم ہے کہ چھ سفر ہو گئی میں یہی نظم پڑھی یہی بادشاہ کی تو میں جناب دی نظر کر دوں. ہر بندے دا ایک اپنا مزاج ہے قصیدہ پڑھن دا نظم پڑھن دا انداز ہے. وہ جڑی لاہور والی ملکہ نے مینوں دتا سارے تو ہٹ کے دتا ہے اے اس گل دی بہت سارے بزرگ بھائی تائید کر سکتے ہو کہ سارے نالوں ہٹ
میں یہ کدی نہیں آکھیا کہ جو میں کر رہا ہوں وہ کوئی ہور نہیں کر سکتا، کوئی بھی کر سکتا ہے محنت کر کے، ایویں منہ چک کے نہیں، کیونکہ میں بہت سارے ایک ایسا اینگل، دو تین ترے اینگل ایسے انہاں چیزاں تے نظمہ قصیدے لے کے آئے کہ جڑے پہلے ممبر تے نہیں سی آئے، وہ انداز بھی لے کے آندا ممبر تے، وہ میرے حصے چ میری مخدومہ نے رکھے. میں بزرگاں تک حافظ محمد علی صاحب نو پوری ہوش چ سندا رہا، انہاں بزرگاں نو سنیا، باب خادم شاہ ہوراں دے تے نال پڑھتے رہے، سائیں منظور کمبر صاحب، بابا اعلی یار کوثر، بزرگاں نو پتہ سر، جنہاں دا نام لیا کافی بندے حیران ہو گئے بھی یہ ایڈا کا ہے گا. میں مرشد زادی دا کرم نہیں لگدا، اونج بزرگی دے وچ ہی شمار ہے ساڈا وی نظام، 35-36 سال الحمدللہ پڑھ بیٹھا. کوئی دسنا ضروری نہیں، لیکن الحمدللہ یہ مالکاں دا دین ہے، مالکاں دا کرم. خادم آصفی صاحب پوچھتے ہوں سن، سائیں کیا حال ہے سریکی سے، جی اسی پوچھ سناؤ جی کی حال چال، تو سریکی جی سائیں کیا حال ہے، تو کیونکہ شاعر سی سریکی دا انہوں انیس آکھیا گیا، تو انہیں جواب بھی شاعرانہ انداز ہی دیتا، طبیعت ٹھیک ہے، صحت ٹھیک ہے، کیوں نیت ٹھیک ہے. زندگی دے وچ کدی مقابلہ بنا کے نہیں پڑھیا کہ میں کسے تو وڈی پڑھنی ہے. ایسے چہرے بیٹھے جڑے من جان دین شروع تو، میں کدی نہیں ہے سوچیا کہ میں اج مکا کے جانی ہے. اے بندے غلط پاسے ٹر پے جڑے مکان ٹرے نا. وڈے وڈے سلطان مولا فرماندے نا، معصوم دا فرمان ہے، جدوں اندر تھوڑی جی میں آوے نا، میں کہ میں خورے کی ہیں، تے ایک چکر قبرستان دا لایا کرو. آئیو میرے اللہ، یہ گلا کتنا سنی ہے جی تسان سنی، جب کوئی تھوڑی جی اندر میں آ جائے نا کہ میں خور ایک چکر قبرستان دا لایا، اتنے وہ ستے پے نے جڑے آدھے سن ساڈے بغیر دنیا نہیں چلتی، اج وہ ستے پے نے تے دنیا چل رہی ہے. کتنے نے اج کمبر صاحب، سائیں منظور، بی اے صاحب، حافظ محمد علی، بابے خادم شاہ اور محسن نقوی صاحب، عرفان حیدر آبدی، ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب، توسوی صاحب، کدھر گئے نے؟ کسے نے نہیں رہنا، رہنا ہے تے صرف ذکر رہنا ہے. کئی سلطان آئے تے کئی ٹر گئے، کیونکہ قیامت تک دا وعدہ ہے تے اللہ دا وعدہ ہے، یہ لے کے جانا قیامت تک، کئی ساڈے ورگے آنے جانا. بہرحال میں اور گلیں چ نہ پاؤں، تو میں نظم جناب نوں کیا بطول نے ہم پر کرم خرید لی، کرم کافی ہے، خرید لیے ردیف ہے، جڑے شاعری نو سمجھ کیا بطول نے ہم پر کرم خرید لیے، کہ ہم نے کے غم خرید لیے، کیا بطول نے ہم پر کرم خرید لیے. لا
لو جی کافیہ جناب دے سامنے آ گیا, کرم خرید لیے, اگے آئے غم خرید لیے, کرم خرید لیے, غم خرید لیے. بندہ مجلس جی بھی بیٹھا ہوئے تے سا بھی لیندا ہوئے, تے شعر سن کے چپ کر جائے, پھر میں ایتھے کی لینا ہے. کرم خرید لیے, غم خرید لیے, باعث خون میسر تھے کعبہ خرید لیے, غم خرید لیے, دونوں حرم خرید لیے. کافیہ دا لطف لے رہے ہوں. شاعری دا اصول دے مطابق تے انجی ہوندا ہے کہ اگر ایتھے مطلع پڑھیا تے پھر شعر ایتھے, تے پھر اس تو اگلا شعر پھر چلو ایتھے, نہیں تے ایتھے کتا آوے نا اگلا شعر. تے انجی ترتیب ہے جے تسی ساتھ دیتا تے یقیناً پہلے شعر تو اندازہ ہو گیا تسی سونا ساتھ دے رہے ہو. تے اے میں میری یہ ذاکری ہے جی, کوئی نہیں بار بار مجمع نہ لڑی جانا میڈو ڈیک, بار بار میڈو ڈیک وہ کی ہے تو. میں انہاں چیزاں دا کدی سہارا نہیں لیا, جڑے گھروں آ گئے نا سنن واسطے ہی آئے. نیاز مولا کرم خرید لیے, غم خرید لیے, دونوں حرم خرید لیے, بس ایک بار نبی کو نہیں ملا تھا قلم, حسین مولا نے لو قلم خرید. سلامت رہو, وسد رہو, وسد رہو. کرم خرید لیے, غم خرید لیے, دونوں حرم خرید لیے, لوح و قلم خرید لیے. او آخری بندے تک نیاز مولا اتنا ہی کافی ہے کہ میں شعر نو آخر تے رکھیا ہے, تے کچھ نہ کچھ شعر ہے تے میں رکھیا. ضروری نہیں کہ میں آکھاں بھی آ شیر تے مینو ٹریکٹر انعام ملے تے پھر ہی بندیا مننا. اتھو بس اندازہ لا سکتے ہو میں جو انو آخر تے رکھی بیٹھا. تے اے شیر سن کے کافیا سن کے جڑا بندہ چپ رہ گیا, نظر ہے میری بڑا تجربہ ہے, میں کہ 35-36 سال پڑھی تے تجربہ ہے کہ اجے ٹس تو مس نہیں ہوئے دو ترے بندے اجے میں نظر آ رہے. تے جے ایدے تے بھی نانا بولے تے میں کول آ کے پوچھنا تے انہاں تے میرا حق میں پوچھاں گا تا ضرور بھی میرا قصور کی ہے. ایڈا وڈا شعر جڑا ہے نیاز مولا, کرم خرید لیے, غم خرید لیے, دونوں حرم خرید لیے, لوح و قلم خرید لیے, انہیں جو ہم لے
جیب خرچ دیا ہمارے بچوں نے جا کر علم خرید دلی کیا بتو سلامت لو پورا ماحول بن گیا امام حسین تم سلامت رکھن اے اچھا میں حقیقت گل دسا اے اجنیاں بھی ساڈیاں بہاراں نے نا اے ساری تہاڈی وجہ نال اے جڑے آ کے سن دیو نا واہ واہ جیندا رہے بھلا ہوئے کیا بات ਅੱਜ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਹੀ ਗਲਬਨ ਬਾਬਾ ਜ਼ਾਕਿਰ ਸ਼ਾਹ ਵੀ ਪੜ੍ਹ ਕੇ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸੈਦ ਫਰਕ ਉਹ ਪੜ੍ਹ ਕੇ ਗਿਆ ਵੱਡੇ ਵੱਡੇ ਇਸ ਤੋਂ ਵੀ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਨਜ਼ਦੀਕ ਨਾ ਜਿਹੜੇ ਬਹੁਤ ਐਂਡ ਹੈ ਨਾ ਵੱਡਾ ਜ਼ਾਕਿਰ ਅਤੇ ਵੱਡਾ ਮੌਲਵੀ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਨਜ਼ਦੀਕ ਬਸ ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਉਹਦੇ ਅੱਗੇ ਨਾ ਐਵੇਂ ਅੱਧਾ ਕੁ ਮਿੰਟ ਚੁੱਪ ਕਰਨਾ ਸਮਝ ਨਹੀਂ ਆ ਜਾਣੀ ਕਿੱਡਾ ਜ਼ਾਕਿਰ ਇਹ ਸੱਚੀਆਂ ਗੱਲਾਂ ਨੇ ਇਹ ਤੁਸੀਂ ਬਣਾਏ ਨੇ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਤੁਹਾਡੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਹੈ ਆ ਜਿਹੜਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਵੱਡਾ ਨਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਹੁਣ ਜ਼ਾਕਰੀ ਨਹੀਂ ਜੇ ਹੈ ਉਹਦੇ ਅੱਗੇ ਐਵੇਂ ਅੱਧਾ ਮਿੰਟ 30 ਸੈਕਿੰਡ ਇਹ ਚੁੱਪ ਕਰਨਾ ਹੁਣ ਪੜ੍ਹ ਬੇ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਂ ਕਬਰ ਬਣ ਜਾਣੀ ਜੇ ਉਹਦੀ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਜਿੰਨੀਆਂ ਵੀ ਇੱਜ਼ਤਾਂ ਨੇ ਨਾ ਇਹ ਤੁਹਾਡੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਅਤੇ ਇਹ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਮੈਂ ਹਾਜੀ 2010 'ਚ ਮੈਂ ਹੱਜ ਕੀਤਾ 14 ਦਾ ਜ਼ਵਾਰ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਆ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਜ਼ੰਜੀਰ ਜ਼ਨ ਮਾਤਮੀ ਆ ਪੁੱਤਰਾਂ ਸਮੇਤ ਮਾਤਮੀ ਆ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਹੱਕ 'ਚ ਦੁਆ ਕਰਾਂ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਕਰੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸਾਨੂੰ ਏਡੇ ਏਡੇ ਬਣਾਇਆ ਤੁਹਾਡੀ ਵਜ੍ਹਾ ਦਾ ਮੇਰਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੀ ਮੈਂ ਹੱਕ ਅਦਾ ਕੀਤਾ ਹਾਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖਣ ਪੰਜਾਬੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ 2 ਸ਼ੇਰ ਉਹਦਾ ਵੀ ਹੁਕਮ ਮੈਂ ਪੂਰਾ ਕਰ ਰਿਹਾ ਜਿਹੜੀ ਅੱਜ ਮੈਂ ਸੁਣਾਣੀ ਗੱਲ ਅੱਛਿਆਂ ਦੀਏ ਇਹਦੇ 'ਚ ਕਾਫੀ ਹੈ ਅੱਛਿਆਂ ਦੀ ਜਿਹੜੀ ਅੱਜ ਮੈਂ ਸੁਣਾਣੀ ਗੱਲ ਅੱਛਿਆਂ ਦੀਏ ਸੁਣ ਰੱਬ ਦੇ ਰਸੂਲ ਦੀਆਂ ਸਕੀਆਂ ਦੀਏ ਜਿਹੜੀ ਅੱਜ ਮੈਂ ਸੁਣਾਣੀ ਗੱਲ ਅੱਛਿਆਂ ਦੀਏ ਸਲਾਮਤ ਰਹੋ ਵਸਦੇ ਰਹੋ ਬਈ ਸੁਣੀ ਓ ਸੁਣੀ ਰਹੋ ਸ਼ੀਆ ਓ ਸ਼ੀਆ ਰਹੋ ਜਿਹੜਾ ਵੀ ਅਕੀਦਾ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੋ ਮੈਨੂੰ ਕਤਨ ਹੱਕ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦਾ ਕਿ ਮੈਂ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਕਿਸੇ 'ਤੇ ਮੁਸੱਲਤ ਕਰਾਂ ਹਾਂ ਅਕੀਦੇ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਜਿਹੜਾ ਵੀ ਅਕੀਦਾ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੋ ਬਸ ਸੁਣੀ ਓ ਸੁਣੀ ਰਹੋ ਸ਼ੀਆ ਸ਼ੀਆ ਇਹ ਮੇਰੇ ਹੱਥ ਬੰਨ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਸਿਰਫ ਮੰਨਣਾ ਹੈ ਇਹਨਾਂ ਬਾਰੇ ਇਹ ਨਹੀਂ ਸੋਚਣਾ ਵੀ ਇਹ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਜੇ ਇਹ ਨਹੀਂ ਨਾ ਕਰ ਸਕਦੇ ਫਿਰ ਉਹ ਘਰ ਵਿਖਾ ਦਿਓ ਅਸੀਂ ਕਿਹੜੀ ਕੁਝ ਜ਼ਿੱਦ ਲਾਈਏ ਹੈਂ ਸ਼ਾਹ ਜੀ ਫਿਰ ਉਹ ਘਰ ਵਿਖਾ ਦਿਓ ਅਸੀਂ ਮੰਨ ਲੈਂਦੇ ਹਾਂ ਅਤੇ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਸਿਵਾ ਕੋਈ ਹੈ ਹੀ ਨਹੀਂ
ਫਿਰ ਮੌਤ ਪੈਂਦੀ ਹੈ, ਫਿਰ ਮੰਨ ਲੈ ਨਿਆਜ਼ੇ ਮੌਲਾ, ਖਸੂਸਨ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਇਹ ਹੈ ਹੀ ਮੰਨਣ ਵਾਸਤੇ। ਅੱਲਾ ਨੇ ਅਜੇ ਉਹ ਖੋਪੜੀ ਨਹੀਂ ਬਣਾਈ ਜਿਹਦੇ ਚਲੀ ਆ ਜਾਏ, ਹੈਂ ਜਿਹੜਾ ਨਿੱਕੀ ਜੀ ਖੋਪੜੀ 'ਚ ਆ ਜਾਏ ਉਹ ਅਲੀ ਤਾਂ ਨਾ ਹੋਇਆ। ਅੱਛਿਆਂ ਦੀ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਨਾ ਮੌਲਾਨਾ ਰਾਏ ਮਹਿੰਦੀ ਹਸਨ ਕਮਾਲੀਏ ਵਾਲੇ, ਇੱਕ ਤਾਂ ਕਾਰੀ ਜਾਨ ਮੁਹੰਮਦ ਸਾਹਿਬ ਸਾਰੇ ਜਾਨ, ਇੱਕ ਮੌਲਾਨਾ ਰਾਏ ਮਹਿੰਦੀ, ਉਹ ਵੀ ਕਮਾਲੀਏ ਦੇ ਸੀ, ਰਾਏ ਮਹਿੰਦੀ ਹਸਨ ਕਮਾਲੀਏ। ਉਹ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਦੀਆਂ 15 ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਅਤੇ ਅੱਗੋਂ ਬੰਦੇ ਸੁਣਦੇ ਵੀ ਸਨ। ਹੁਣ ਤਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਇੱਕ ਦੋ ਨਹੀਂ ਨਾ ਪਚਦੀਆਂ, ਅਤੇ ਉਹ ਕਿੱਡੇ ਹੌਂਸਲੇ ਲਈ ਜਿਹੜੇ 15 ਪੜ੍ਹਦੇ ਸਨ ਅਤੇ ਅੱਗੋਂ ਬੰਦੇ ਸੁਣਦੇ ਵੀ ਸਨ। ਹੈਂ ਮੈਨੂੰ ਹੁਣ 15 ਤਾਂ ਨਹੀਂ ਯਾਦ, ਪਰ ਆਪਣੇ ਆਪਣੇ ਮਤਲਬ ਦੀਆਂ ਲੈਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਉਹ ਮੈਂ ਵਿੱਚੋਂ 2 ਕੁ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਲਈਆਂ ਨੇ। ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ 'ਤੇ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਣਾ, ਅਲੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹਰਾਮੀ ਹੋਵੇਗਾ। ਖੁਸ਼ ਹੋ ਜਾਓ, ਖੁਸ਼ ਹੋ ਜਾਓ, ਖੁਸ਼ ਹੋ ਜਾਓ, ਇਹ ਬੜੀ ਵੱਡੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ। ਅਤੇ ਅਗਲੀ ਨਿਸ਼ਾਨੀ 'ਤੇ ਅੱਲਾ ਕਰੇ ਅੱਜ ਦੀ ਮਜਲਿਸ, ਇਸ ਨਿਸ਼ਾਨੀ 'ਤੇ ਮਜਲਿਸ ਪੂਰੀ ਹੋ ਜਾਣੀ ਹੈ, ਅੱਲਾ ਕਰੇ ਕੋਈ ਬੰਦਾ ਪਿੱਛੇ ਨਾ ਰਹਿ ਜਾਵੇ। ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਕੀ ਦੱਸੀ ਹੈ? ਹਰਾਮੀ ਹੋਵੇਗਾ। ਅਤੇ ਅਗਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਤਾਂ ਬਹੁਤ ਹੀ ਸਵਾਦੀ ਹੈ, ਤਬੀਅਤ ਜ਼ਨਾਨਾ ਹੋਏਗੀ। ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਕਿੱਥੇ ਲੈ ਜਾਵਾਂ ਲਵ। ਅੱਛਾ ਬੰਦੇ ਸਬੂਤ ਬੜਾ ਮੰਗਦੇ ਨੇ ਜੀ, ਕਿੱਥੋਂ ਪੜ੍ਹਿਆ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ? ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ, ਮੈਂ ਸਬੂਤ ਦੇ ਦਿੰਦਾ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਖੈਬਰ 'ਚ ਆਖਿਆ ਨਹੀਂ, ਕੱਲ ਅਲਮ ਉਹਨੂੰ ਦਿਆਂਗਾ ਜਿਹੜਾ ਮਰਦ ਹੋਵੇਗਾ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਬਹਿ ਜਾਓ ਇੱਥੇ, ਬਹਿ ਜਾਓ ਇੱਥੇ, ਬਹਿ ਜਾਓ, ਕਿਸੇ ਕਿਸੇ ਦੇ ਉੱਤੇ ਨਾ ਡੋਲ ਦੇ। ਮਲੰਗ ਚਾਹ ਲਈ ਆਉਂਦਾ, ਮੈਂ ਕਿਸੇ ਦੇ ਉੱਤੇ ਨਾ ਡੋਲ ਦੇ। ਸਲਾਮਤ ਰਹੋ, ਵੱਸਦੇ ਰਹੋ। ਅੱਛਿਆਂ ਦੀ ਏ, ਸਕਿਆਂ ਦੀ ਏ, ਐਵੇਂ ਦੋ ਜ਼ਖ ਚ ਖੁਦ ਨੂੰ ਤੂੰ ਝੋਂਕੀ ਜਾਣੇ ਉਸ ਹੱਕ ਦੇ ਵਲੀ ਨੂੰ, ਐਵੇਂ ਸੋਚੀ ਜਾਣਾ ਏ ਨਬੀ ਬਣਿਆ ਸਵਾਰੀ ਜਾਂਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਏ, ਜਿਹੜੀ ਅੱਜ ਮੈਂ ਅੱਛਿਆਂ ਦੀ ਏ, ਸਕਿਆਂ ਦੀ ਏ, ਨਬੀ ਬਣਿਆ ਸਵਾਰੀ ਜਾਂਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਏ। ਲਓ ਜੀ ਇਹ ਵੱਡਾ ਸ਼ੇਰ ਫਿਰ ਆ ਗਿਆ, ਬਹੁਤ ਹੀ ਵੱਡਾ ਸ਼ੇਰ, ਇੰਨਾ ਹੀ ਕਾਫੀ ਹੈ ਵੱਡਾ ਸ਼ੇਰ। ਮੇਰੇ ਵਰਗੇ ਕਾਮਿਲਮ ਬੰਦੇ ਨੂੰ ਵੀ ਕੋਈ 10 ਮਿੰਟ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਮੈਂ ਮੁਬਾਹਲੇ ਦੀ ਨਸਰ ਕਰਾਂ, ਮੁਬਾਹਲਾ ਪੜਾਂ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਨਿਚੋੜ ਐਂਡ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਅੱਧੇ ਮਿੰਟ ਦੀ ਗੱਲ ਹੈ ਨਾ ਉਹ ਮੈਂ ਕਰਕੇ ਅਤੇ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਸ਼ੇਰ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ। ਉਹ ਐਂਡ ਵਾਲੀ ਗੱਲ ਇਹ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਵਾਪਸ ਆ ਗਏ ਨਾ ਮੁਬਾਹਲੇ ਤੋਂ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਜਦੋਂ ਮੁਬਾਹਲੇ ਤੋਂ ਵਾਪਸ ਆ ਗਏ ਨਾ ਅਤੇ ਫਿਰ ਬੈਠਕਾਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈਆਂ, ਮੀਟਿੰਗਾਂ, ਕੋਈ 10 ਬੰਦੇ ਉੱਥੇ, ਕੋਈ 15 ਉੱਥੇ, ਕੋਈ 20 ਉੱਥੇ, ਕੋਈ 30 ਉੱਥੇ, ਕੋਈ 50 ਉੱਥੇ, ਤੂੰ ਤੂੰ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਪੰਜਾਬੀ ਵਿੱਚ, ਤੂੰ ਤੂੰ ਮੈਂ ਪਤਾ ਕਿਹੜੀ ਤੂੰ ਤੂੰ ਮੈਂ, ਹਾਂ ਬਈ ਇਹ ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਗਿਆ ਮੋਬਾਈਲ 'ਚ? ਉਹ ਅੱਗੋਂ ਉਹਨੂੰ ਆਉਂਦਾ ਤੇ ਤੂੰ ਹੀ ਤਾਂ ਇੱਥੇ ਹੀ ਸੈਂ, ਹੈ ਮੈਨੂੰ ਆਖ ਰਿਹਾ ਤੂੰ ਵੀ ਤਾਂ ਇੱਥੇ ਹੀ ਸੀ। ਉਹ ਗੱਲ ਵੱਧ ਗਈ, ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਨਾ ਉਹਨੇ ਆਖਿਆ ਆਓ ਉਹਨੂੰ ਪੁੱਛੀ, ਇੱਕ ਮੋਤਬਰ ਬੰਦੇ ਕੋਲ ਆਏ, ਇਹਨੂੰ ਪੁੱਛੀਏ ਇਹ ਕਿਉਂ ਨਹੀਂ ਗਿਆ। ਹਾਂ ਬਈ ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਆਖਣ ਲੱਗੇ ਤੂੰ ਬੜੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਸੈਂ, ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਗਿਆ? ਉਹਨੇ ਅੱਗੋਂ ਆਖਿਆ ਯਾਰ ਕਿਸੇ ਮਜਬੂਰੀ ਤੋਂ ਬੰਦਾ ਨਹੀਂ ਨਾ ਜਾਂਦਾ, ਇਹਦੇ 'ਚ ਲੜਨ ਵਾਲੀ ਕਿਹੜੀ ਗੱਲ, ਕਿਸੇ ਮਜਬੂਰੀ ਤੋਂ ਬੰਦਾ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਨਹੀਂ ਨਹੀਂ ਸਾਰੇ ਆਖਣ ਲੱਗੇ ਮਜਬੂਰੀ ਦੱਸ ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਗਿਆ? ਉਹਨੇ ਮਜਬੂਰੀ ਦੱਸੀ ਏ, ਟੁਰ ਜਾਣਾ
جی بسم اللہ کراں ٹر جانا سی. اچھا میں شعر پھر پڑھ دینا. گل ایک ساڈے لاہور دے ذاکر میرے ماموں لگدے. او بسم اللہ بسم اللہ بسم اللہ بابا خیر بابا رشتے چ میرے ماموں لگدے نا ملک سبد حسین ساکی. انہاں نے موبائلے تے بڑی اچھی گل کیتی. او اعلان ہو گیا سچیاں جانا. اعلان ہویا سچیاں سچیاں جان. وہ سرکی چور آدھے ساری پنجابی کڑی لڑکی تھی وہ اپنے پیو دے کپڑے استری پی کرے. وہ اعلان سننے دے بعد نا کپڑے لے کے نہ پیو کو ابو جی اعلان سنے آخر آہو سچیاں جانا. تھی آخن لگی پھر تے کپڑے رہن دیا. سلامت رہو. ٹر جانا سی موبائلے وچ نال خدا ایک گل لے مینو بس روک چھڈیا پتا لگا مینو اتھے گل سچیاں دی اے جڑی اج میں سنانی گل اچھیاں دی اے. سلامت رہو واسطے رہو. مضمون پڑھن کا کوئی ٹائم نہیں. سیدزادہ میرے سامنے تشریف رکھتے ہیں بابا زاکر شاہ اور رہائی تم سنا کے گئے. میں کیونکہ مضمون کا ٹائم نہیں ایویں تر چار منٹ مانگ کے باقی دی گزارش ہے کہ امام حسین بادشاہ دا محرم مک گیا ہی تے بی بی دا شروع ہوئی پچھے لمبی ہمیشہ یعنی سوکھا مک گیا. دیکھو میں ہمیشہ مولا جان دے ممبر تے کھڑا میں کدی مایوب نہیں سمجھا اس گل نو. جس ذاکر نے گل کیتی ہوئے جس بندے نے گل کیتی ہوئے عالم نے ذاکر مولا دے سیدزادے نے انہاں دے بزرگوار بابا سید صابر حسین شاہ. میں بالکل خوش آمدی ذاکر نہیں سارے جاندے ہو ممبر تے کھڑا عالم تے ہاتھ تھے ایک یونیورسٹی دا نام آئی بابا سید صابر حسین شاہ. ایویں ترے چار بندے سائڈ تے کڑھ لو مینوں وہ بندہ بخاؤ جس بابے صابر شاہ نوں نہ پڑھیا ہوگا. پورے پاکستان نے کاپی کیتا. میں انہاں دا بھی نام لے کے جڑا کوئی لفظ آ جاوے میں نام لے کے پڑھتا ہوں. خاص کر کے میں انہاں دے منہ ایک گل سنی سی رہائی دے متعلق کہ جدو لٹ کر بلا دی منگی ہے نا مولا سجاد نے تے وہ شرطاں رکھیاں. بی بی نے آخیا کہ ساڑیاں شرطاں ہیں انہاں شرطاں دے وچوں میں چار پڑھدا رہا بشیر مہاری لٹ کر بلا دی ترے محمل میں صدقے ہوں جاں 72 شہداء دے سر تے بابے اوراں دی گل ہے میں انہاں تو بھی سنی اور یہ بھی سنیا کہ بابا ناصر شاہ جی بھی پڑھدے ہوندے ہیں
ਮੰਗਵਾਲ ਵਾਲੇ ਮੁਰਖ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਉਹ ਵੀ ਸਹੀ ਅਦਾ ਦੇ ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਵੀ ਇਹ ਪੰਜਵੀਂ ਸ਼ਰਤ ਬੰਦੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਡਰ ਤੋਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ ਮੈਂ ਸਦਕਿਓ ਆਇਆ ਜਿਸਲੇ ਟੁਰਨ ਲੱਗੇ ਨੇ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਸੱਜਾਦ ਵਾਪਸ ਆ ਮੇਰੀ ਪੰਜਵੀਂ ਸ਼ਰਤ ਵੀ ਸੁਣ ਮੈਂ ਸਦਕਿਓ ਆਇਆ ਅੰਮਾ ਹੁਕਮ ਕਰੋ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਜ਼ਾਲਮ ਨੂੰ ਆਖ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਪਈ ਆਦੀ ਹੈ ਲਿਖ ਦੇ ਲਿਖਵਾ ਕੇ ਲੈ ਆ ਅੰਮਾ ਕੈਸਾ ਲਿਖਵਾਵਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਜ਼ਾਲਮ ਨੂੰ ਆਖ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਪਈ ਆਦੀ ਹੈ ਲਿਖ ਦੇ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਔਰਤ ਜਿਹੜੀ ਵੱਡੀ ਮੁਜਰਮ ਹੋਵੇ ਕੜੀਆਂ ਨਾ ਪਾਵੇ ਅਸਾਂ ਤਾਂ ਬਾਬਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਸੁਣ ਕੇ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਅਸਲ ਤਾਂ ਮੁਸਾਹਿਬ ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਮੰਨਣੀ ਮੰਨਣ ਵਾਲੀ ਉਹ ਮੰਨਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਮੈਂਬਰ ਤੇ ਜੀ ਨੌਕਰਾਂ ਬਾਬਾ ਆਖਰੀ ਸ਼ਰਤ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਉਹ ਇਹ ਹੋਈ ਮੈਂ ਸਦਕੇ ਵਾਂਜਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਜ਼ਾਲਮ ਨੂੰ ਆਖ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਪਈ ਆਦੀ ਲਿਖ ਦੇ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਔਰਤ ਜਿਹੜੀ ਮੁਜਰਮ ਹੋਈ ਕੜੀਆਂ ਨਾ ਐਸੇ ਬੰਦੇ ਵੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਕਾਨੂੰਨ ਜਾਣਦੇ ਨੇ ਇਸ ਦੌਰ 'ਚ ਵੀ ਔਰਤ ਨੂੰ ਹੱਥ ਕੜੀ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਹੌਸਲੇ ਆ ਗਏ ਨੇ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਮੈਂ ਸਦਕੇ ਆਇਆ ਸਾਰੀਆਂ ਸ਼ਰਤਾਂ ਮਨਜ਼ੂਰ ਇੱਕ ਸ਼ਰਤ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਹੜੀ ਜ਼ਾਲਮਾਂ ਦਾ ਸਾਰੀਆਂ ਸ਼ਰਤਾਂ ਮਨਜ਼ੂਰ 71 ਸਾਡੇ ਸਾਂ 72 ਮਾਨਾ ਦੇ ਸਾਂ ਇਹ ਵੀ ਬਜ਼ੁਰਗ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਹਨ 71 ਸਾਡੇ ਸਾਂ 72 ਮਾਨਾ ਦੇ ਸਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਕਹਿੰਦਾ ਸਰ ਨਾ ਦੇ ਸੀ ਤੁਹਾਡੇ ਵੀਰ ਹੁਸੈਨ ਦਾ ਕਿਆ ਕਰੇ ਸੀ ਜ਼ਾਲਮ ਆਦਾ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੇ ਬੱਚੇ ਤੋਂ ਸੁਣਿਆ ਹੈ ਜ਼ੈਨਬ ਜਿਹੀ ਭੈਣ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਜਿਹਾ ਭਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਅੱਲਾ ਮੈਂ ਭੈਣ ਤੇ ਭਰਾ ਦਾ ਮੌਜਜ਼ਾ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸਦਕੇ ਬੀਬੀ ਆਦੀ ਕੈਸਾ ਮੌਜਜ਼ਾ ਜ਼ਾਲਮ ਆਦਾ ਹੈ ਤੇਰੇ ਵੀਰ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਸੰਦੂਕ ਚ ਰਕਸਾਂ ਤੇਰੀ ਫੁੱਫੀ ਭਰੇ ਦਰਬਾਰ ਚ ਆ ਕੇ ਸਰ ਮੰਗੇ ਲਗਾ ਵੰਜੇ ਤਾਂ ਡੇਰੇ ਸਾਂ ਬਸ ਗੱਲ ਕਰਨ ਦੀ ਦੇਰ ਹੀ ਬੀਬੀ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਹੈ ਉਹ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਬੰਦ ਹੈ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਕੂਨਾ ਹਾਸ਼ਮ ਜੋਸ਼ ਦਿਵਾਵੇ ਮੈਂ ਸਦਕੇ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਅਲੀ ਦੀ ਧੀਆਂ ਹਸਨ ਅਮੀਰ ਦੀ ਭੈਣਾ ਅੱਬਾਸ ਦੀ ਮੁਰਸ਼ਦਾ ਦੀ ਯਜ਼ੀਦ ਤੂੰ ਚੱਲ ਬਚੜਾ ਨਾ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਕੂਨਾ ਹਾਸ਼ਮ ਜੋਸ਼ ਸੈਯਦਾਦੇ ਤੋਂ ਮਾਫੀ ਮੰਗ ਕੇ ਜੇ ਤੁਸਾਂ ਸਦਿਆ ਹੁਕਮ ਕੀਤਾ ਮੁੱਕ ਗਈਆਂ ਕੈਦਾਂ ਮਿਲ ਗਏ ਤ੍ਰੈ ਮਹਮਲ ਟੋਰਾਏ ਫੁੱਫੀ ਦੇ ਮਾਮਲ ਦੇ ਕੋਲ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਇੱਥੋਂ ਦੋ ਰਸਤੇ ਮੈਨ ਇੱਕ ਸਿੱਧਾ ਮਦੀਨਾ ਇੱਕ ਕਰਬਲਾ ਤੋਂ ਮਦੀਨਾ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਹੁਕਮ ਕਰੋ ਕਿਹੜੇ ਰਸਤੇ ਵੰਜਣਾ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਰਾਤ ਰੋਣ ਵਾਲੇ ਪੁੱਛੇ ਅੰਮਾ ਕਿਹੜੇ ਰਸਤੇ ਵੰਜਣਾ ਹੈ ਪਿਛਲੇ ਮਾਮਲ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਸੈਣ ਪੁੱਤਰ ਨੂੰ ਆਖੋ ਕੋਈ ਐਸਾ
ਜਿਹੜੀ ਸਕੀਨਾ ਦੀ ਕਦਰ ਓ ਮਦੀ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਮਿਲਣਾ ਏ ਸਦਕੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਮੈਡੇ ਇਮਾਮ ਦੇ ਅੰਮਾ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਹੁਕਮ ਸੁਣਨਾ ਮੁਕਤਸਰ ਜਿਹਾ ਕਾਫਲਾ ਲੈ ਕੇ ਗਰੀਬਾਂ ਵਾਲੇ ਕਬਰਸਤਾਨ ਆਏ ਮੁਸਾਫਰਾਂ ਵਾਲੇ ਕਬਰਸਤਾਨ ਆਏ ਮੈਂ ਪੜਦਾ ਰਹਿਣਾ ਪਹਿਲੇ ਉੱਠ ਗੋਡੀ ਲਾਈਏ ਦੂਜੇ ਉੱਠ ਗੋਡੀ ਲਾਈਏ ਤੀਜੇ ਉੱਠ ਜਣ ਗੋਡੀ ਨਹੀਂ ਲਾਈ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਪਹਿਲੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆ ਗਈ ਬੀਬੀ ਹੈ ਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀ ਸੱਜਾ ਕਿੱਥੇ ਮੇਰੀ ਰੋਲ ਮੋਈ ਦੀਦੀ ਕਬਰ ਮਾਂ ਦਾ ਹੱਥ ਨਪ ਕੇ ਭੈਣ ਦੀ ਕਬਰ ਤੇ ਘਿਰਨਾ ਹੈ ਅੰਮਾ ਇਹ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ ਛੋਟੀਆਂ ਧੀਆਂ ਲਿਓ ਸਰ ਚਾਵੇ ਨਾ ਕਬਰ ਦੀ ਸਰਾਂ ਦੀ ਬੈਠੀ ਏ ਨਾ ਪਵਾਂ ਦੀ ਬੈਠੀ ਏ ਬਲਕਿ ਜਿਵੇਂ ਮਾਵਾਂ ਰਾਤ ਨੂੰ ਬਿਸਤਰ ਤੇ ਲੈ ਕੇ ਛੋਟੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਸਮਦੀਆਂ ਇਵੇਂ ਕਬਰ ਦੇ ਨਾਲ ਲੇਟ ਗਈ ਏ ਸੱਜਾ ਹੱਥ ਕਬਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੀ ਏ ਜਾਗਿਆ ਪੁੱਛਦੀਆਂ ਵੇ ਜ਼ੰਜੀਰ ਕੱਢਣ ਲਾਸਣ ਸਾਡੇ ਜ਼ੰਜੀਰ ਲਹਿ ਗਏ ਮਾਂ ਵਤਨ ਤਿਆਰ ਏ ਬੰਦਾ ਹੋਵੇ ਸ਼ੀਆ ਤੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਸਾਡੇ ਜ਼ੰਜੀਰ ਲਹਿ ਗਏ ਮੈਂ ਸਰ ਜਵਾਂ ਹਲੀ ਨੰਨੀ ਜੀ ਕਬਰ ਕਬਰ ਵਿੱਚੋਂ ਆ ਰਹੀ ਅੰਮਾ ਜੇ ਜ਼ੰਜੀਰ ਲਹਿ ਗਏ ਨੀ ਤਾਂ ਸੱਜਾਦ ਕਿੱਥੇ ਉਸ ਵੇਲੇ ਬੀਬੀ ਹੱਕਲ ਮਾਰੀ ਏ ਸੱਜਾਦ ਜਲਦੀ ਆ ਭੇੜ ਪਈ ਸੜੇ ਦੀ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਏ ਜਨਾਬੇ ਸੱਜਾ ਟੁਰ ਗਈਆਂ ਦਨ ਦਾਮਨ ਦੇ ਨਾਲ ਕਈ ਸ਼ੈ ਖੋਦਿਆ ਦਨ ਬੀਬੀ ਪੁੱਛਿਆ ਸੱਜਾਦ ਇਹ ਕਿਹੜੀਆਂ ਰਸਮਾਂ ਪਿਆ ਕਰਨਾ ਅੰਮਾ ਸਾਲ ਬਾਅਦ ਆਇਆ ਭੈਣ ਦੀ ਕਬਰ ਤੇ ਭੈਣਾ ਕੋਲ ਫਿਰਾ ਖਾਲੀ ਹੱਥ ਬਜ਼ੁਰਗਾ ਭਾਈਓ ਦਾਮਨ ਦੇ ਨਾਲੋਂ ਕਈ ਸ਼ੈ ਖੋਲ ਕੇ ਕਬਰ ਤੇ ਰੱਖੀਏ ਹੌਲੇ ਹੌਲੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਦਾ ਤੜੇ ਦੁਰ ਮੈਂ